الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. صبرا فإنا قادمون، فإنا قادمون، فإنا قادمون. لا اقول لك شغله مهمة ايضا لازم تعرفونها. احنا رحنا على المالكي، انا ما رحت على كتلة، انا ما اعرف السياسة، ذاك يوم تعلمناها، خلينا نحكي بصراحة، سياستي ايش هي هاي؟ احنا رحنا على شخص ساعدنا، ونريد نقف وياه ونريد نقوي برلمان الجاي. شوفي اذا ما وقفنا هالنوبه وشاركنا احنا حتى نخلص من اهل السنة اثبرونا ايه وليج، حتى نخلص من اهل السنة اثبرونا ايه وليج، حتى نخلص من اهل السنة. احنا بالمختصر المفيد ما لين روسنا وجابنا للطريق غير عمامنا اهل الجنوب والوسط، الوفود اللي جت من الناس العشائر خليناهم على روسنا وما نقدر نرد لهم طلب. اما وفود حكومية لا تناقش بهم اخي، لا نحترم الحكومة احنا مع احترامي لك، ولا نعرف الحكومة وين قايله. اما وفود حكومية لا تناقش بهم اخي، لا نحترم الحكومة احنا مع احترامي لك، ولا نعرف الحكومة وين قايله. شقد تخبل تسوي الحبة بقيت نكبة، بقيت نكبة، شقد تخبل. رجال أوفياء لا يهابون الحروب، صادقا خالدا لا ليس يفنى أو يغيب. أمتي الله مولانا فجود بالدماء، لن يعود النصر إلا بدماء الشهداء. أمتي الله مولانا فجود بالدماء، لن يعود النصر إلا بدماء الشهداء. فاحنا اللي نريده من اهلنا، من اخوتنا، من تيجان الرؤوس، اللي عنده شرطي يقول له عمي بطل ولك الامان، اللي يبقى مصير وياهم ويقاتل وياهم، شو نسوي له؟ هسه احلفكم بالله شو نسوي له؟ ذبح من العمرة، ذبح من العمرة، ذبح من العمرة، ذبح من العمرة. نكون واقعيين صدق والله، ايش جاب الايراني من هناك لي جاي؟ ايش جاب ميليشيات البطاط من هناك لي جاي؟ ها؟ شو يريدون من عندنا؟ يريد يغتصبون اعراضنا وبعدين يقتلوننا. حرب عدل. انا واي يقتلوننا احسن ما اشوف اعراضنا قدامنا تغتصب. مو؟ فيا اخوه، يا شباب، يا تيجان الرؤوس، اللي عنده اخ، ابن، خال، عم بالصحوه، بالجيش، بالشرطة، باذن الله الى الامان، ويدب سلاحه ويقعد الى الامان. تقريبا ان شاء الله صوفيا زينين. الحكومة اللي اغتصبت بنات السنة. ليش بالجنوب ماكو اعتقالات نساء؟ ليش ماكو اعتقالات شباب؟ ليش بس بحزام بغداد من الغرب والشرق والجنوب؟ ليش؟ الجيش خاف يقول لك هذول الشيوخ ذبحوا ولدنا من الجنوب، هم من الجنوب ولدنا ترى. ما يقول لك هذا شيعي وهذا سني، تقول رسول الله ما عندنا، هذا بناتكم عندنا وبناتكم عندكم. زين؟ ولا اكذب عليك ما اصلي عليك. تقبل يعني يجيب دخيل عنده رسول الله دخل عند اليهود وما حاجاهم، تعتبر يذبح دخيل ويخلونا ما نرفع راسنا ببغداد سنة سنة سنة، تذبح بينا الجهال ما تذبح بينا الخير. اكو واحد يقتل الاسير. لا ما ضد الجيش، ظلت الشرطة هنا، هاي تكفل بيها اذا تبقى النوم الرمادي بحسن، هاي تكفل بيها اذا تبقى النوم الرمادي بحسن. باع ولدي المذلة ان شاء الله مو لكم لاعدائكم، ان شاء الله بحيل الله، بحيل الله مطرودين ومكسورين بهمة الله، واحنا وياكم الاخر نفس. نحن معكم. احنا مخلوقين طين الطينه، علج جبين يندق، احنا مخلوقين طين الطينه. على راسك ما عيلت غير النجوم، غير ربك من علو ما شافك، انت قاعد تقعد الدنيا وتقوم، من تقوم بوسك من شافك. على راسك ما عيلت غير النجوم، غير ربك من علو ما شافك، انت قاعد تقعد الدنيا وتقوم، ومن تقوم تبوسك من اشتافك، انت قاعد تقعد الدنيا وتقوم، من تقوم تبوسك من اشتافك. اللي يسيلك من هو انت، شد على ظهرك نطاق، قول انا ابن الكرامة جاي من ظهر العراق. اللي يسيلك من هو انت، شد على ظهرك نطاق، قول انا ابن الكرامة وجاي من ظهر العراق. على جبين يندق بينا، احنا مضبوطين طين الطين. والله صبرنا ثبر. صعد واحد من ربعهم عينا بشكل الشمر، صعد يهذي على المنصة وقام يقرأ لي شعر، ويا شعر زمجري المدافع زمجري، وامشي في سرعة لا تبنجري، واحنا تنظيم اسمنا القاعدة، نموت على التشريف في وقت الغداء.